سلاملار، سایغیلار، عزیز گؤرنلر. بو جلسه‌ده بیر آیری آشیق هاواسینین آموزشینه باشلاییریق. بو هاوانین آدی قایتارما نت‌نویسی اولوب. بو هاوانین آیری آدلاری باکی قایتارماسی یا یئرلی قایتارمادیر. کؤکوموز بو هاوادا سل اولاجاق. سل، سل کؤکو یا قاری کؤک، یا همان شاه‌پرده کؤکو. تیونرله کؤکله‌ین دوستلار، آلت سیملری طبق تصویر کؤکله‌سینلر. اورتا سیملریمیز بو حالتده، اوست سیملر کئچک ایندی آموزشینه. اول میزانیمیز بیر دنه تام‌تارا مضرابیدیر فقط. بو حالتده کی، اوچونجو بارماق سل پرده‌سینده‌دیر، بیر فادادیر. راست مضرابی اوسته ووروروق. دو. سل، سل، راست، چپ سیملرین هامیسینا. پس اولدو دو، سل، سل، تام‌تارا. او بیری قسمتلرده، تدریسده دئینده جلسه‌ی اول چالینسین، منظوروموز بو میزانی حذف ائله‌یه‌جک. یعنی ده تکرارلاردا، او بیری جلساتدا بو میزانی حذف اولوناجاق و ایکیمینجی میزاندان کی، ایندی الان عرض ائدیرم، چالیناجاق. ایکیمینجی میزانیمیز، اوچومونجو بارماق یئنه سلدادیر، بیرینجی فادادیر. تام‌تارا مضرابی ووروروق، یعنی راست، راست، چپ. سل، سل، سل. بو حالتده.